السلام عليكم ورحمة الله وبركاته دمان دا ودياشينا شرفت له اي كحيران جنال كينا سيدا لأكسون يهي قريش وحا اي اهيد عقب دوين او دادك كهور تاغن اسلام كا وحينا دا جنايين مكا او كويا لي حرم كي اللي اهيدنا دموع دي اي عرب او دان كحيرنيد سببتا دولان كان كينتي وحي اهيد سيدي أن سو شاك نايبر رسولك صلى الله عليه وسلم يا قريش وحا أي حديبيكو كلا صحيح دين حشيز مددي سو أهاي طبان صنو حشيز كا وحا كجري إن عدي رسولك صلى الله عليه وسلم لهشيسا أي سن قريش وحدب أه أغيسن كرين عدي قريش حشيز لأهنا أوسن رسولك صلى الله عليه وسلم وحدب أه أغيسن كرين مركي أو هشيسكي دمادي أيو خبيلكي خساعة رسولك صلى الله عليه وسلم راعي بنو بكرنا قريش راعي لبداس قبيل أو دقالك دحان جري أيا مركي لمرايا بشي شعبان سند كيس ديداد اي هجرغا نين لأوران جري نوفل بن معاوية سوك حيستي عيدن قبيلكي سيأها ninka soo aha reer Bani Bakar isaga oo doonaya inuu ka aargoosto reer Khuzaa'a wuxuuna ku soo duulay habeenimo rag badan oo kalaayay reer Khuzaa'ana way la dagaalameen Quraysh balankii ayay ka baxday oo waxa ay hub iyo ciidan basiisay Bani Bakar reer Khuzaa'ana sida ayaa lagu jabiyay oo waxay ku carareen xaramka oo aan lagu dili jirin cidii gasha aha sayeshe reer Bani Bakar kama harin ee xaramkii ayay ooga daba tageen rag reer Bani Bakar ah ayaa la hadlay hoggaamiyahoodii Nawfal oo ku yiri war xaramkii baynu galnay ilaahaaga ilaahaaga markaas ayuu si xun u hadlay oo yiri ilaah ma jiro ee maanta reer Bani Bakar oo argoosta cimrigayga ayaan ku dhaartay xaramka wax waad ku xadaane miyaydan argoosanayn Quraysh way ku fiirsatay reer Bani Bakar arinta foosha xun waliba waa ku taageertay waxa markaas soo aaday Madiina rin reer Khuzaa'a ahaa qabiilkii xaramka ragooda lagu laayay oo la oran jiray Amr bin Salim wuxuu u yimid Rasuulka sallallahu alayhi wa sallam oo masajidka asxaabtiisi dhex fadhiya markaas ayuu tiriyay gabay guubaaba ah oo uu ku tilmaamayo in xaramkii ala lagu laayay iyagoo muslimiin ah Qurayshna ay dagaalkii ka qayb qaadatay reer Khuzaa'a waxa ay xulafa la ahaan jireen islaamka ka hor reer Banu Haashim oo ahaa jilibkii rasuulka sallallahu alayhi wa sallam markii uu islaamku yimidna iyaga oo wali gaala ah ayay rasuulka sallallahu alayhi wa sallam iyo muslimiin taawin jireen markii ay rasuulka sallallahu alayhi wa sallam iyo quraysh dagaalamayeen waxa ay la jireen rasuulka sallallahu alayhi wa sallam markii heshiiskii la kala saxiixayna waxa ay raaceen rasuulka sallallahu alayhi wa sallam kadibna way islaameen oo iyaga islaam ah ayaa kacbadii lagu laayay Quraysh oo rasuulka sallallahu alayhi wa sallam ay balan kaga dhaxeysay waxa ay ka qayb qaadatay dagaalkaas lagu laayay reer Khuzaa'a arrimahaas oo is urursaday dartood wuxuu rasuulku sallallahu alayhi wa sallam qaatay go'aan wuxuuna yiri waa lagu gargaaray Amr bin Salimo haddana waxa rasuulka sallallahu alayhi wa sallam u yimid koox reer Khuzaa'a ah oo uu madax u yahay Badiil bin Warqaa wuxuuna u sheegay rasuulka sallallahu alayhi wa sallam dhibka ku dhacay iyo sidii ay Quraysh uga kaalmeysay reer Bani Bakar kadib Makkah ayay u noqdeen nimankii Quraysh ahaa markii ay balantii ka baxeen oo khiyaamada sameeyeen ayay shir qabteen oo ay go'aansadeen in hoggaamiyahoodii Abu Sufyaan ay Madiina u diraan si uu heshiiska u cusboonaysiiyo.
رسول صلى الله عليه وسلم أرنكاس والو وحيودي ووحو أسحابتي سكويري وابا إدينك أو أبو سفيان إدين يميد سيء مددي هشيسكي نأو سياديو أبو سفيان وصو بحي أو مدينة أيوسو آذي مركي أو دحدا سي مرايو أيا وحا كهر يميد نمانكي رير خزاعة إي بديل وتي مدينة نكسو لابتي مركاس أيو كويري حقي آيات كتيمد بديلو مركاس أيو يري توغان أيان رير خزاعة سو مرسيني مركاس أيا أبو سفيان يري أماد محمد كتيمد مركاس أيو يري ميا دبديد نوالا إزدبا مري وحونا مركا أبو سفيان يري أهدي أو مدينة كيمد تيمرتا أيان كوغران أيا مركاس أيو تغي ميل أو غاديد كي بديل فريستي مركاسو سالة دي نيفكا قاتي أو بربوريي مركاس أيو كو أركاي لف وحو نيري أبو سفيان إله بان كو دارتي بديل محمد أيو كيميد كدبنا هوري أيو إساغاسي سعدي وحو أتغي رسولك صلى الله عليه وسلم أو لهد لي أهاسا يشي رسولك صلى الله عليه وسلم أما جوابين وحو مركا أتغي أبو بكر الصديق أو كعود صدي إن أو رسولك صلى الله عليه وسلم كالهد لو أهاسا يشي أبو بكر كميلين وحو مركا أتغي عمر بن خضاب سي أو رسولك صلى الله عليه وسلم أو غالهد لو مركاس أيو عمر يلي ما أنيغا أيا رسولك صلى الله عليه وسلم كالهد لا إله بان كودارتايا هدي أن أول ما هاني وحكا لوايو وان كوغولا دagaالا ميا كدي بوحو أتغي علي بن أبي طالب أو أي لجوغان حاسكي سي فاضوما يويلكي سي حسن مركاس أيو كويري علي يو أديغا أيا رغا إيغو حيغا دان بان أو إميد إيها إعلينين سيدي آن أو إميد آنيغا أو هوغي إي محمد إغالا هادل مركاس أيو عاليري هو غاغا إي أبو سفيان رسول كي ألي وحوغو آن سدي أرين آنن أوودين إن آن كالا هادلو مركاس أيو أبو سفيان فاضوما بنت محمد صلى الله عليه وسلم أو أهيد رسول كغبادي سي جلعي أو كويري مكو أهاتي إن أدويل كاغان مدحكا ديكتيد أو أودادكا كالباد بادشو أونا نقضة سيدكي عرباد إنتا وقتيكا كهرتي مركاس أيي فاضو ماتري إله بان كودارتي ويل كيغا مقارن أرنكاس أه إن أودادكا لباد بادشو أحدنا الرسول كالي وحكا مباد بادين كرو أبو سفيان أدونكي أيا عريري كون نقضي حالكي نو كومرغي مركاس أيو إساغا أوقوس أهكو يري علي أبي حسنو وحا آن أركا أرميهي إن أيغو أدكادين أي وحي تلمام مركاس أيو علي يري سي وحكو غطري كرتو غران مايو لكن إنتي آد إستاكتيد وحا آد تراهدا لنا عيغا داتك وانكالا بدبادي كديبنا دول كاغي آد مركاس أيو أبو سفيان يري أو ما وحاد أمالي نيسا إن أي تاسي وحي تريسو وحو يري علي مايا إله بان كودارتي أمالي مايو لكن وحان إيادا آهين كو مقارنايو مركاس أيو أبو سفيان مساجد كي تغي أو يري دادو آنيغا داتكي وانكا لباد بادييي كدبنا رتيغي سي أيو فولي أو إسكا تغي مركي أو أبو سفيان قريش كولابتاي أيي دهين محاد ودا مركاس أيو يري محمد بان أو تغي أون لهاد لي إله بان كودارتي إيما جوابين كدبنا إنا أبي قحافة أبي بكر أيان أو تغي خير سكا مهلين كدب عمر بن خضاب أيان أو تغي وحا آن أركي إن أو رقا إيغو عدو سنيهي كدب علي أيان أو تغي وحا آن أركي إن أو رقا إيغو جلع سنيهي وحونا إي تلمامي أرن آن سميهي إله بان سكو دارتي مؤغي إن أي وح إي تريسو إيا إن كالي مركاس أيي دهين محوكو يري وحو يري وحا أو إفاري إن آن دهو دادكي وان كالباد باديي وان سميهي وحا أي دهين محمد أرنكي مكايلي وحو يري ميا
رسول صلى الله عليه وسلم وحو عائشة أمري إن أي سهيدي دقالك أدياريسو عيدنا ولي أرنتاز دولان كأه موسان أغيسينين وحامركا عائشة أصو غلي آبهت أبو بكر وحو نكويري غبا دايديي ومحاي إزديارنتان مركاس أيي تيري إله بان كودارتي مؤغي مركاس أيو أبو بكر يري إله بان كودارتي وقتغان مجرو دولان رير بني أسفر آه إي حاجة أيو رسول صلى الله عليه وسلم ربا مركاس أيي تيري إله بان كودارتي مغرانيو سدح دي بري إي أغوه ريسي أصحاب تو أرن كان ما إيسان أغين أحاس يشي مالين كي سدحات أيا وحا يميد عمر بن سالم الخزاعي أو أفرطان نموتا غوية أيونا تيريي مركاس أي أصحاب تي أغادين إن قريش بلانتي كبحدي كدبنا مركي بديل إي أبو سفيان أي مدينة إساقد دي مادين أي أصحاب تو أرن تي حقيق ستي رسولك صلى الله عليه وسلم وحو كدب أمري إن لإزدياريو وحونا مسلمين تأو شاغي إن مكة لغو دوليو وحونا رسولك صلى الله عليه وسلم جهك لأدري إلى لك كوبان سيدادنين أو مضح أوغا ديغي أبي قتادة ابن ربيعة بلوغي بشي رمضان سندكي سيداداد إي هجريغا سي أي عذوغا ألا أغو مليان إن رسولك صلى الله عليه وسلم لنعاسك دوليو إلا لدي مركي ماشي لو ديري أي غارين أيي كوار حلين إن رسولك صلى الله عليه وسلم مكك دولي مركاس أيي سو نقدين أو كدبتغين إنتي أوسن رسولك صلى الله عليه وسلم بحن أيانين أصحاب تكمت أها أول أورنجري حادب ابن أبي بلتعة وراق قري قريش تاسو أغشي غي دولان كرسولك صلى الله عليه وسلم وحونا ورقدي أسي دي بيها ويني غالا أهيد أو أسعوتي مكة وحينا دحقالي سي مدحيدا رسولك صلى الله عليه وسلم أيا أرن كالو وحيودي مركاس أيو كدب ديريها ويني دي علي بن أبي طالب إيا مقداد بن أسود أو كويري بحا إلا آتكا غارتان بيرتا خاخ أو أي جوكتو هاويني ودا وراق أسعوتا قريش علي إيا مقداد فردهو دي أيي قاتين وحا أينا كدب التغين هاوينتي أو جوكتا ماشي أو رسولك صلى الله عليه وسلم أو تلمامي مركاس أيي هاوينتي كدهين ورقد مودا وحي تري ميا مودو مركاس أيي بارين ريريا دي دي إيا ألابتي أي ودتي أو دن مركي أي وحكا وايين أيا علي هاوينتي كويري رسولكي ألي بين شيغي مايو إله بان كودارتي واتصو بحيني ساور قدا أما وان كقاوينينا أهويني دي مركي أي أركتي إن أوسان علي كفتمين أو إدبكة تهي أيي تريسي جيستا مركي أي جيستين أيي فورتي مدحي دي أو ورقدي كسو دحسارتي كدي بورقدي رسولك صلى الله عليه وسلم أيا لوغيي مركي لفري وحاكو قرنا إن أي كسعوتو حادب ابن أبي بلتعة كنا سعوتو قريش كان ورمي سدولان كرسولك صلى الله عليه وسلم رسولك وحو أييري حادب أو كيري محي أرنتاني تهي حادبو مركاس أيو يري رسولكي اللوها إيو دقدقين إله بان كودارتي أنيقو وحاان أهي مؤمن ألا إيا رسولكي سرميي من الردوبين منا بدلين دين تيدا لكن وحا آن أها نين قريش كو دحجرا أو آن كدالان وحانا إي دحجوغ حاس إلما إيا قرابو منا جرتو عيد إي إلالي نيسا أصحاب تا مهاجرين تا آه إي آن لدو لانقلانا ينا وحا أي ليهين قرابا أو إلالي نيسا ما تدو دا وحا آن مركا جعليستي هدي لدقالمو إن آن أكتو دا قريش كو يشو غعان إلالي سدد كيغا عمر بن خضاب أيا مركا يري رسولكي اللو إيدا أن قورتا او ديري محايا لي ألا إيا رسولكي سأيو خيامي وانا منافقو بي مركاس أيو رسولكو صلى الله عليه وسلم كو يري عمر وحوكا قيب غلي حادب بدر
ee maxaa ku ogeysiyay Cumarow in Allaah daalacday ehlu Badar oo ku yiri, wixii aad doontaan sameeya waan idin dambi dhaafaye. Markaas ayaa Cumar indhihiisa ilmeeyeen oo u yiri, Allaah iyo Rasuulkiisa ayaa u ogaal badan. Allana isaga oo arintaas ka hadlaya waxa uu Qur'aankiisa ku yiri, بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا تتخذوا عدوي وعدوكم أولياء تلقون إليهم بالمودة وقد كفروا بما جاءكم من الحق يخرجون الرسول وإياكم أن تؤمنوا بالله ربكم إن كنتم خرجتم جهادا في سبيلي وابتغاء مرضاتي تصرون إليهم بالمودة وأنا أعلم بما أخفيتم وما أعلنتم ومن يفعله منكم فقد ضل سواء السبيل إن يثقفوكم يكونوا لكم أعداء ويبسطوا إليكم أيديهم وألسنتهم بالسوء وودوا لو تكفرون لن تنفعكم أرحامكم ولا أولادكم يوم القيامة يفصل بينكم والله بما تعملون بصير kuwa mu'miniinta ahow ha ka dhiganina cadawgeyga iyo cadawgiina awliya ama saaxiibo. Idinkoo u ridaya ama u muujinaya jacayl, waxa ay ku kufriyeen wixii idin yimid oo xaqa ahaa. Waxa ay saareen Rasuulka sallallahu calayhi wasallam iyo idinkaba. Alla oo aad rumayseen oo ahaa Rabbigiin dartii, ahaddii aad u baxdeen jihaadka jidka alle, iyo dalbida raali ahaanshahayga, waxaad ku siraysanaysaan jacayl, anna waan ogahay waxaad qarsanaysaan iyo waxaad muujinaysaan. Qofkii idin ka mid ah oo sidaas sameeyana waxa uu ka lumay waddadii saxda ahayd. Haddii ay idin qabtaan, waxa ay idin noqonayaan col, waxayna gacmaha iyo carabka idinkugu fidinayaan xumaan. Waxayna jecel yihiin inaad gaalowdaan. Idin ma anfacaysa qaraabadiina iyo caruurtiina maalinka qiyaamaha. Waa la idin kala saarayaa, Allana waxaad camal falaysaan wuu arkaa. Waan filayaa walaalaha qaaliga ah inaad ka faa'iidaysateen qaybteenni koowaad ee Fatxu Makka. Inshaallah la socda iyo qaybaha dambe. Fadlan haddii aad ka faa'iidaysato fiidiyogan ha ka iloobin inaad like saarto una sheer gareysa asxaabtaada kale si ay iyagana uga faa'iidaystaan. Haddii aad ku cusub tahayna ku soo dhowo channelkeena kuna soo biir. Wassalaamu calaykum.